ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز بۈگۈن سىلەرگە. 2023-يىل 10-ئاينىڭ 15-كۈنى، ھەپتىگە يەكشەنبە، ۋەتەنداش. بۈگۈنكى ۋەزىيىتىمىزنى ئېيتساق، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن ئوتتۇرا شەرقتە زىيارەتتە، مەسىلەن، سەئۇدى ئەرەبىستان رىياد شەھىرىدە زىيارەتتە تاشقى ئىشلار ۋەزىرى بىلەن كۆرۈشتى. ئۇنىڭدىن كېيىن قاتاردا، نېمە، ئەرەب بىرلەشمە خەلىپىلىكىدە توختاپ ئۆتتى. شۇ جەرياندا جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يىغا تېلېفون بېرىپ، ئوتتۇرا شەرقتە ئۇرۇشنىڭ كېڭىيىپ كېتىشىنىڭ ئالدىنى ئېلىش، يەنى جۇڭگونىڭ ئوتتۇرا شەرقتىكى تەسىرىدىن پايدىلىنىپ، ئۇرۇشنىڭ كېڭىيىپ كېتىشىنىڭ ئالدىنى ئېلىشتا خىزمەت ئىشلىشىنى تەلەپ قىلدى. ئاندىن، نېمە، دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېننىڭ بۇ ئوتتۇرا شەرق زىيارىتى مەقسەت ئاساسلىقى ئۇرۇش كېڭىيىپ كەتمەسلىك. ئاندىن گازا رايونىنىڭ ئامانلىقى، گازا رايونىنى ئاسراش، شۇنداقلا گازا رايونىدا ئىسرائىللارنىڭ زەربىگە ئۇچرىشىدىن ساقلىنىش دېگەندەك مۇشۇنداق ھەرىكەت پائالىيەتلەردە بولدى، ۋەتەنداش. ئۇنىڭدىن كېيىن ئىككىنچى ۋەزىيىتىمىز ھازىر نېمە دەيمىز دېسىڭىز، بىز تۈنۈگۈنلەردىن سىزگە، ۋەتەنداش، رۇسىيە فېدېراتسىيىسىنىڭ پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن بېيجىڭنى زىيارەت قىلىشنى كېچىكتۈردى، ھەتتا ئەمەلدىن قالدۇرۇشى مۇمكىن دېگەن خەۋەرنى يەتكۈزگەن ئىدۇق. مەسىلەن، بۇنىڭغا ياپونىيەدىكى خىتاي ئوبزورچى جاڭ سىنجېنىڭ سۆزلىرىنى پاكىت كەلتۈرگەن ئىدۇق، ۋەتەنداش. شۇڭا مۇشۇنداق ئىشلاردا ئېھتىيات قىلىش توغرا كېلىدۇ. بۇ خەۋەر يالغان بولۇپ چىقتى. شۇ ئالدىمىزدىكى ھەپتىدە رۇسىيە فېدېراتسىيىسىنىڭ پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن جۇڭگونى زىيارەت قىلىدىغان بولدى. جۇڭگونى زىيارەت قىلىش بىلەن بىللە سۆھبەت ئۆتكۈزىدىغان بولدى رەئىس شى جىنپىڭ بىلەن. ئاساسلىقى ئالاھىدە دەپ قارىغاندا، بىر جۇڭگو رۇسىيە مۇناسىۋىتىنى قويۇقلاشتۇرۇش دېگەندەك، ھېلىقى بۇرۇنقى كونا گەپلەر. ئۇنىڭدىن كېيىن ئېنېرگىيە مەسىلىسى. بۇ مەسىلە بويىچە چوڭقۇرراق ۋە ئەتراپلىق سۆزلىشىش دېگەندەك بۇ بىر ۋەزىيەتنىڭ. ئاندىن پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بېيجىڭنى زىيارەت قىلىشتىن بۇرۇن مۇشۇ كۈنلەردە ئەتراپتا ئاۋۋال قىرغىزىستاننى، ئوتتۇرا ئاسىيادا قىرغىزىستاننى زىيارەت قىلىپ، ئاندىن جۇڭگونى زىيارەت قىلىشقا يېتىپ كېلىدىكەن. بۇ ئەمدى ئۆتكەندىكى لېكسىيىمىزدە تۈزىتىش خاراكتېرلىك يېڭىدىن بۈگۈن ئامېرىكا ئاۋازىدا يېتىپ كەلگەن خەۋەر سۈپىتىدە سىلەرگە يەتكۈزدۇق، ۋەتەنداش. ئاندىن بۈگۈن يەنە ئامېرىكا ئاۋازىدىكى بىر پارچە خەۋەردە ئىسرائىلىيە ۋەزىرى نېتانياخۇ گازا رايونىنى، مەسىلەن، سۇ، توك، يېمەك-ئىچمەك، يەنە باشقا ئېنېرگىيە ۋاسىتىلىرى بىلەن تەمىنلەشنى كېسىش، ئۈزۈپ تاشلاش توغرىسىدا بۇيرۇق ئېلان قىلغانىدى. ئارىلىقتا يەنە شۇنى تەكىتلىگەندەك، ئەمما بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى بۇ ئەمدى مۇشۇ بۇيرۇقنى قايتۇرۇۋېلىشنى تەلەپ قىپتۇ. مەسىلەن، ئىسرائىلىيە ۋەزىرى نېتانياخۇنىڭ بۇ بۇيرۇقنى قايتۇرۇۋېلىشىنى تەلەپ قىپتۇ. تېخى بۇنىڭغا نېتانياخۇ ئىنكاس قايتۇرغان يوق. ئۇرۇش داۋاملىشىۋاتىدۇ ئوتتۇرا شەرقتە، ۋەتەندىشىم. ئەمدى ھېسابتا بۈگۈنكى بىر خەۋەردە مانا ئېچىقلىق تۇرىدۇ. ھېسابتا بۇ خەۋەرنىڭ ماۋزۇسى نېمە دېسىڭىز، ماۋزۇسى نېمە دېسىڭىز، بۇ خەۋەرنىڭ، ۋەتەندىشىم، خاماس قانچىلىك بەرداشلىق بېرەلەيدۇ ماۋزۇسى. بۇنىڭدىكى ئوتتۇرا شەرقتە 15 دۆلەت دەيدۇ. سەئۇدى ئەرەبىستانمۇ بار، قاتارمۇ بار، مەسىلەن، ھەتتا ئىرانمۇ بار بۇنىڭ ئىچىدە، ھەتتا تۈركىيەمۇ بار. 15 دۆلەتتىن قايسى بىرسى خاماسقا ياردەم بېرىمىز دېمىدى؟ ياكى خاماسقا ياردەم بېرىمىز دېيىشكىمۇ جۈرئەت قىلالمىدى دەيدۇ. بۇنىڭ ئىچىدە ئەڭ تىپىكى ئىران. مەسىلەن، ئىران خاماسنىڭ كەينىدە، ئىران خاماسقا ياردەم قىلدى دېگەندەك مۇشۇ سۆزلەرنى ئوتتۇرىغا چىقىرىۋاتقاندا، ئىران يا ياق، يا ھەئە دېگەنمىدى. ئىشقىلىپ ئىنكار قىلدى، مەن خاماسنىڭ كەينىدە ئەمەس دەپ ئىنكار قىلدى دەيدۇ. 15 دۆلەت ياردەم بېرەلمىدۇق، ياردەم قولىنى ئۇزىتالمىدى ھازىرغىچە دەيدۇ. مۇشۇنداق بولغان ۋاقتىدا ئوتتۇرا شەرقتە ئۇرۇش كېڭىيىپ كېتەمدۇ دېگەن ئەنسىرەشلەرنىڭ ئۆزىمۇ قارىغاندا، مۇشۇ ماۋزۇدىن قارىغاندا ئارتۇقچە ئەنسىرەش. ئەمدى بۇ ئۇرۇشنى باشلىغان كىشى خاماس. ئەمدى بۇ ئۇرۇشنى قاچان ئاخىرلاشتۇرۇش ئىسرائىلىيەنىڭ ۋەزىرى نېتانياھۇ، ئاندىن خەلقئارا جەمئىيەتنىڭ ئىختىيارىدىكى ئىش بولۇپ قالدى، ۋەتەندىشىم. ئاندىن ئۈچىنچى بىر خەۋىرىمىز، ئەمدى بۇ سىزگە، بىزگە مۇناسىۋەتلىك خەۋەرلەر دەيلى، تىبەتنىڭ خەۋىرى. بىز سىلەرگە ئۆتكەندە ۋەتەنداشلارغا شۇنداق دېگەن ئىدۇق، مەسىلەن، تىبەت 8-ئاينىڭ 7-كۈنى، شۇنداق، ياق، ياق، 7-ئاينىڭ 8-كۈنى. مۇشۇنداق قاراپ تۇرۇپ خاتا چىقىدىكەن ئېغىزدىن. كەچۈرۈڭ، ۋەتەنداش. 8-ئاينىڭ 7-كۈنى دالاي لاما ئۆز ئاغزى بىلەن شۇنداق دېدى، دېدۇق. ھازىر جۇڭگو ھۆكۈمىتىنىڭ پوزىتسىيىسىدە ئۆزگىرىش بار. مەسىلەن، بىزنى تىبەتلەرنى ئىزدەۋاتىدۇ، تىبەتلەر بىلەن سۆزلەشمەكچى بولۇۋاتىدۇ دېگەن مەزمۇندا بىر خەۋەرنى سىلەرگە يەتكۈزگەن ئىدۇق. ئېسىڭلاردا بولسا، ۋەتەنداش، ھازىر ھېسابتا ئەمدى بۈگۈنلەردىن خۇاڭ، نېمە، خۇاڭ ئىسىملىك بىر مۇخبىر، ئەركىن، نېمە، ئامېرىكا ئاۋازىنىڭ ئىسمىنى تۇتالماي قالدىم. بىر مۇخبىر دارامسالاغا بېرىپ، يېڭى سايلامدىن چىققان بارىنسى دەمدۇ؟ شۇنداق. ئىنگلىز ئىسمىنى بەرمىگەندىكىن، مۇشۇنداق ھەر قانداق ئىسىمنى جۇڭگونىڭ خىتاي تىلى ئۆزگەرتىۋېتىدۇ، ۋەتەنداش. ھەر قانداق ئىسىم مۇمكىن ئەمەس. ئۇنى تەرجىمە قىلالمايسىز شۇ ئىنگلىزچە بەرمىسە. بارىن سېرىنما شۇنداق يېڭىدىن چىققان كىشى ئىكەن. شۇ كىشىنى بىرەر سائەتتەك ئىنتېرۋيۇ قىپتۇ. ئارىلىقتا بۇنىڭ بىلەن بىللە بارغان ئامېرىكا ئاۋازىنىڭ بىر ئايال مۇخبىرىمۇ دالاي لاما بىلەن ئارتۇق سۆزلىشىپتۇ. ئەمدى بۇ كىشىلەر بۇ، مەسىلەن، بۇ ھۆكۈمەت، يەنى يېڭى سەرگەردان ھۆكۈمەتنىڭ يېڭى ۋەزىرى دەيلى، تىبەتنىڭكى. بۇ كىشىگە قويۇلغان مۇخبىرنىڭ سوئاللىرى رېئاللىقتىكى ئاساسلىق سوئاللار. ئانىڭدىن كېيىن ئاندىن مۇخبىرنىڭ تەسەۋۋۇرىدىكى سوئاللار. بۇ قېتىم سايلانغان كىشى ئىنگلىز تىلىنى ناھايىتى ياخشى بىلىدىغان ئىككىسى ئىنگلىز تىلىدا سۆزلەشتى، ۋەتەنداش. ئاندا ئاخىرىدا خەنزۇچە خېتىنى بەردى، سۆزلىشىۋاتقان سۆزنىڭ مەزمۇنىنى بەردى. شۇنىڭدىن قارىغاندا، بۇ قېتىم تىبەتنىڭكى ھۆكۈمەت، سەرگەردان ھۆكۈمەتنىڭ يېڭى باشلىقى مەھكىمىنىڭ، مەھكىمە دەيدىكەن، تىبەت مەھكىمىسى دەيدىكەن، ئۇنى ھازىر ھۆكۈمەت زۇڭلىسى دېمەي، تىبەت مەھكىمىسى دەيدىكەن. شۇنىڭ باشلىقىنىڭ سۆزلىگەن سۆزلىرى ناھايىتى سەۋىيەلىك، ناھايىتى چوڭقۇر پىكىرلىك، ۋەتەنداش. ئۇ يەردە بىر ئېغىز گەپنى ئېغىزغا ئالدى. بىز جۇڭگو بىلەن قاچان قانداق مۇناسىۋەتتە بولايلى، بولمايلى، ھازىرغىچە 70 يىلدىن ئاشتى. بىز ئەينى چاغدا مۇستەقىل بىر گەۋدە ئىدۇق. مانا مۇشۇنىڭ ئۆزى كۇپايە. بۇ توغرىدا بىر تاغار سۆزلەمسە ياكى بىر غەرىتە سۆزلەمسە ئىككىنچى گەپ. تىبەتنىڭ يېڭى سايلانغان رەھبىرى مانا مۇشۇنداق دېدى، بىز ئەسلى مۇستەقىل دۆلەت ئىدۇق. بۇ يەر تۇيۇقسىزلا بۈگۈن مەن ئاڭلىمىغان، ئەمدى خەۋەر تاپتىم، بىر خەۋەر ئوتتۇرىغا چىقتى. نېمە دېسىڭىز، 1954-يىلى جۇڭگو بىلەن شۇ ۋاقىتتىكى ھىندىستان ھۆكۈمىتى ئوتتۇرىسىدا ئىمزالانغان بىر شەرتنامە باركەن. تۆۋە، ۋەتەنداش، ئەي، تۆۋە دەيسىز-دە. جۇڭگو بىلەن موسكۋا ئوتتۇرىسىدا ئىمزالانغان شەرتنامە ئۇيغۇرغا مۇناسىۋەتلىك. ھىندىستان بىلەن تىبەت توغرىسىدا ئىمزالانغان شەرتنامە جۇڭگو بىلەن ھىندىستان ئوتتۇرىسىدا تىبەتكە مۇناسىۋەتلىك. ھەي! نادان مىللەت نادانلىقتا قېلىۋەرسە، ئۇ قۇل بولىدۇ، مۇستەملىكە بولىدۇ، ۋەتەنداش. ئانىڭدىن كېيىن ئۇنى مۇستەملىكە قىلغان مۇستەملىكىچى، مۇستەملىكە مىللەتنىڭ قولىدا ئىككى نەرسىنى تارتىپ ئالىدۇ. بىرىنچىسى ئىقتىساد، ئىككىنچىسى مائارىپ. مائارىپ بىلەن ئىقتىساد بىر-بىرىنى تولۇقلايدۇ. بۇ يەردە دىئالېكتىك مۇناسىۋەت بار دېسىڭىزمۇ بولىدۇ. مەسىلەن، ئىقتىساد تەرەققىي قىلسا، مەدەنىيەت، مائارىپ تەرەققىي قىلىدۇ. مائارىپ، مەدەنىيەت تەرەققىي قىلسا، ئىقتىساد تەرەققىي قىلىدۇ. ئىككىسى بىر-بىرىنى تولۇقلايدۇ، بىر-بىرىگە قارىشىۋالمايدۇ. مانا مۇشۇنداق. مۇستەملىكىچى، مۇستەملىكە مىللەتنىڭ قولىدىن تارتىپ ئالىدىغان ئىككى ھوقۇق، ئىقتىساد تەرەققىيات ھوقۇقى ۋە مەدەنىيەت، مائارىپ تەرەققىيات ھوقۇقى. مۇشۇنى تارتىپ ئالىدۇ. بۇنى تارتىۋېلىشنىڭ ئاساسى نېمە دېسە، دەسلەپ سىزدىكى يەرنى، تۇپراقنى، زېمىننى تارتىپ ئالدى دېگەن گەپ. شۇڭلاشقا ئۇ سىزدىن مائارىپ، مەدەنىيەت ھوقۇقىنى تارتىپ ئالالايدۇ ۋە شۇنداقلا ئىقتىساد، تەرەققىيات ھوقۇقىنى تارتىپ ئالالايدۇ، ۋەتەنداش. مۇستەملىكىنىڭ سەۋەبلىرى تولا، ئۇنىڭ ئامىللىرى تولا، ئۇنىڭ ئۆزىچە ئالاھىدىلىكلىرى تولا. ئەڭ تۈپكى ئالاھىدىلىك ئىقتىساد تەرەققىياتىنىڭ ھوقۇقىنى تارتىپ ئېلىش، مائارىپ، مەدەنىيەت ھوقۇقىنى تارتىپ ئېلىش. شۇڭا ئۇ مۇستەملىكە، مۇستەملىكە بولۇپ قالىدىغان گەپ، ۋەتەنداش. بۈگۈن تىبەتنىڭ باشلىقى شۇنداق دېدى، شۇ 54-يىلى، 1954-يىلى ئىمزالانغان ھىندىستان جۇڭگو كېلىشىمى ناھايىتى ئوچۇق ئېيتىپ نېمە دەپتۇ دېسىڭىز، تىبەت جۇڭگونىڭ بىر قىسمى دەپتۇ ھىندىستانلىقلار، ۋەتەندىشىم. شۇ ۋاقىتنىڭ ھىندىستان ھۆكۈمىتى تىبەت جۇڭگونىڭ بىر قىسمى دەپتۇ. ئۇيغۇرىستان توغرىسىدا تۈزۈلگەن موسكۋا شەرتنامىسى، ھېلىقى كوچا-كويلاردا ئېلان قىلىنىپ، كىشىلەر كۆرۈپ يۈرگەن شەرتنامىنىڭ ئۆزىدە بىر جۈملە بار. ئۇ نېمە دېسىڭىز، شىنجاڭنىڭ ئىچكى ئىشلىرىغا ئارىلاشمايمىز. مەسىلەن، ئۇيغۇرىستاننىڭ ئىچكى ئىشلىرىغا ئارىلاشمايمىز، مۇشۇ گەپ. لېكىن شۇ شەرتنامىدىمۇ، ئېقىپ يۈرگەن شۇ شەرتنامىدىمۇ، رۇس-خىتاي شەرتنامىسىدىمۇ شىنجاڭ جۇڭگونىڭ زېمىنى ياكى ئۇيغۇرىستان جۇڭگونىڭ بىر قىسمى دېگەن بىر جۈملە ئىشلىتىلگەن ئەمەس. مەن كۆرگەن ھۆججەتتە، ۋەتەنداش. بۈگۈن بۇ تىبەتنىڭكى 1954-يىل ئوتتۇرىسىدا ئىمزالانغان شەرتنامە ئىكەن دەڭە. شۇنىڭدا ئاشۇنداق دېيىلىپتۇ. ئەمدى بۇلارنى ئېغىزغا ئالدى، لېكىن تىبەتلەر ئۇ شەرتنامىنى كۆزدە تۇتۇپ، ئۇنىڭدا چىڭ تۇرۇپ، ئۇنى قىلىمىز، بۇنى قىلىمىز دېگەن گەپلەر قىلغىلى يوق. يەنە بىر ئېغىز گەپ. دېموكراتىيە ۋە دالاي لاما ياراتقان دېموكراتىيە، دېموكراتىك پىرىنسىپ. دالاي لامادىن كېيىنمۇ بىز بۇنىڭغا ئىزچىل ۋارىسلىق قىلىمىز. ئاناندىن كېيىن مۇخبىر سوئال قويۇپتۇ، ھازىر دالاي لاما 88 ياشقا كىردى دېسە، بۇ يېڭى سايلانغان ھۆكۈمەت باشلىقى، سەرگەردان ھۆكۈمەتنىڭ باشلىقى، دالاي لاما ئۆزى دەۋاتىدۇ، يەنە 20 يىل ياشايمەن دەۋاتىدۇ دېدى. يەنە تولۇقلاپ، ھازىر دالاي لامانىڭ تېخى بىر تال چۈشىمۇ، بىر تال چىشىمۇ چۈشمىدى دەپ تولۇقلاپ قويدى ھۆكۈمەت باشلىقى. شۇنى تولۇقلاپ قويدى. بۇ يەردە گەپ نېمىدە، ۋەتەنداش؟ دالاي لاما بىلەن بۇنداق سۆھبەتلەر تالاي قېتىم، مۇخبىرلار تالاي قېتىم ئالدىغا بېرىپ، مەيلى ئامېرىكا ئاۋازىنىڭ، مەيلى باشقا چەت ئەللەر، مەسىلەن، گوللاندىيە دەيمىز، ئەنگلىيە دەيمىز، مۇشۇ دۆلەتلەرنىڭ مۇخبىرلىرى بىر داۋاملىق سۆزلىشىپ تۇردى. گەپ يەردىلا ئەمەس. ھازىر بۇلار ئۈچ مەسىلىنى ئوتتۇرىغا قويۇپتۇ. مەسىلەن، ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن بولغان مۇناسىۋىتىڭىز، مەسىلەن، پىرېزىدېنت جو بايدېن بىلەن بولغان مۇناسىۋەت. ئۇنىڭ سىرتىدا ئاندىن ھازىر جۇڭگو ھۆكۈمىتى بىلەنكى بولۇۋاتقان مۇناسىۋەت باردى كەلدىلەر، ئۆتمۈشتىكى ۋە ھازىرقى. ئەمدى ھازىرقى مۇناسىۋەتنى ئېغىزغا ئېيتقاندا، بىزدە يا سۆھبەت باشلاندى، يا باشلانىپ ئېغىزغا ئالماپتۇ توغرىدا. مېنىڭ بۇ يەردە ئويلاۋاتقىنىم، 7-ئاينىڭ 8-كۈنى. ھازىر جۇڭگو ھۆكۈمىتىدە ئۆزگىرىش بولۇۋاتىدۇ. تىبەتنى تېپىپ سۆزلەشمەكچى بولۇۋاتىدۇ، دېدى دالاي لاما ئۆز ئاغزى بىلەن. ئەمدى ئارىلىقتا ھازىر 7-ئاي بولسا، بۇ 10-ئاي بولسا ھېسابتا 3 ئاي ئۆتتى دەيلى. 3 ئاي ئۆتكەندە، تۇيۇقسىزلا ئامېرىكا ئاۋازى رادىيوسى مۇخبىرىنىڭ دارامسالاغا بېرىپ، تىبەت داھىيسى دالاي لامانى گەۋدىلەندۈرمەپتۇ. يېڭىدىن سايلانغان ھۆكۈمەت ئەربابى بىلەن كۆرۈشكەنلىكى ۋە ئۇنىڭ بىلەن پىكىر بايان سۆھبەتتە بولغانلىقى بۇ ۋەزىيەتتىكى يەنە بىر ئۆزگىرىش، ۋەتەندىشىم. ئىككىنچى مەسىلە، ئاندىن پەۋقۇلئاددە دەپ ۋەزىيەتتە ئېيتايلى، بۇنى تۇيۇقسىز يۈز بەرگەن ۋەقە. 11-كۈنى ئەتراپىدا بېيجىڭدە كوچىدا كېتىۋاتقان ئىسرائىلىيە باش ئەلچىخانىسىنىڭ، ئۇ خەۋەرنى بۈگۈن بەردى ئامېرىكا ئاۋازى، باش ئەلچىخانىسىنىڭ خادىمى ياكى باش ئەلچىخانىدا ئۆزى ئىشلەيدىغان ئادەممۇ ياكى شۇنىڭغا مۇناسىۋەتلىك خادىممۇ تېخى ئېنىق ئەمەس. يولدا كېتىۋاتقاندا بىرسى ھۇجۇم قىلىپ، ئۇنى پىچاق بىلەن يارىلاندۇرۇپتۇ. بىر نەچچە پىچاق ئۇرغان ئوخشايدۇ. بۇنىڭ ئۆزى بىر گەپ. چۈنكى خاماس ۋە ئىسرائىلىيە ئۇرۇشى باشلانغان كۈندىن باشلاپ جۇڭگونىڭ پۈتۈن مەتبۇئاتلىرى، ھەتتا جۇڭگونىڭ تور بەتلىرىدە ھەممىسىدە قايناپ كەتكەن ئىش يەھۇدىيلارغا، جۇيىشلارغا قارشى تۇرۇش. جۇيىشلارغا قارشى كەيپىيات يارىتىش. بۇ بۈگۈنكى ئىش ئەمەس. بۇ بىزنىڭ تۇغۇلغان ۋاقتىمىزدىن تارتىپ ھېسابلىغاندا يامان كونا زاماندىن كېلىدۇ. پەلەستىننى قوللايدىغان جۇڭگولۇقلار ئېلىپ كېلىپ، ئاندىن بۇ ئىسرائىلىيەنى قارىلايدىغان جۇڭگولۇقلاردۇر. بەلكىم مۇشۇ تەشۋىقات تۈپەيلى ھېلىقى كىشى شۇنى قىلغان بولۇشى مۇمكىن. لېكىن جۇڭگودا دەرھال بۇنداق ھۇجۇم قىلالايدىغان كىشى بولمايدۇ، ۋەتەنداش. بۇ يەردە گەپ نېمىدە دېگەن ۋاقتىدا، يەنى سىرلىق تەرەپلىرى بارمۇ يوقمۇ، مەن شۇنچىلىكلا ئېيتىپ قوياي. بۇ كىشىنىڭ ئىسرائىلنىڭ باش ئەلچىخانىسىدا خىزمەت قىلغۇچى بىر خادىمغا پىچاق ئىشلەتكەنلىكى، يەنى باشقا سىرلىق ئورۇنلاشتۇرۇلۇشلار بارمۇ يوقمۇ؟ ئەمدى بۇ كىشى ھازىر قولغا ئېلىنىپتۇ، خەۋەردە تەكشۈرۈلۈۋاتىدۇ دېدى. بۇ كىشىنىڭ ئىسمىنى ئېيتماي نېمە دېدى؟ بېيجىڭگە باشقا ياقتىن كەلگەن ئادەم دېدى. ئىسمىنى ئېيتمىدى جۇمۇ، مانىڭغا دىققەت قىلىڭ ۋەتەنداش. ئانىڭدىكى ئىككىنچى قېتىم يۈز بەرگەن بىر ۋەقە، ئۇنىڭ ئالدىدىمۇ يا شۇ ئوخشاش كۈندىمۇ ئامېرىكىدا سان فرانسىسكودا خىتاينىڭ كونسۇلخانىسىغا ھۇجۇم قىلغان بىر ۋەقە يۈز بەردى. ماشىنا ھەيدەپ كېلىپ، يېقىنلاپ كېلىپ، يىراق تۇرۇپ دېگەندەك. بۇ ۋەقەدە، بۇ ۋەقەنى تۇغدۇرغۇچى كىشى خەنزۇ دەپ ئىسىمغا ئېلىندى ئېغىزغا. ئانىڭدىن كېيىن بۇ خەنزۇ كىشى جۇڭگو سەندۇڭدىن كەلگەن دەپ ئېغىزغا ئېلىندى ئىسىمغا. باش ئەلچىگە جۇمۇ. مەن جۇڭگولۇقنىڭ خاراكتېرىدىن ئېيتقاندا بۇنداق ئىشلار ئاسانلىقچە يۈز بەرمەيدۇ. يەككە ھالدا. جۇڭگولۇقنىڭ، خاس جۇڭگولۇقنىڭ خاراكتېرىدىن ئېيتقاندا، بۇنداق ئىشلار يەككە ھالدا يۈز بەرمەيدۇ. ئەگەر يەنە باشقا سىرلىق تەرەپلىرى بولسا، بۇنىڭ ئۆزى باشقا گەپ، ۋەتەنداش. مۇشۇ ئىككى ھادىسە يۈز بەردى. بېيجىڭدا ئىسرائىلىيە ئەلچىخانىسىنىڭ خىزمەتچى خادىمى، سان فرانسىسكودا جۇڭگو كونسۇلخانىسى. چۈشەندىڭىزمۇ؟ مۇشۇ ۋەقە سىرلىق ھالدا يۈز بەردى. ئەمدى بۇ تۈگىدى، بۇ ۋەزىيەتكە ئالاقىدار بۇنى تۈگەتتۇق، ۋەتەنداش. ئەمدىلىكتە ھازىر تەيۋەنگە تېگۇ دەيدىغان بىر، تەرجىمە قىلالمىدىم بۇنى. ئامېرىكىنىڭ بىر نەچچە ئاشۇنداق بىر نېمىسى، ئامېرىكىنىڭ ھەربىي ئىشلارغا مۇناسىۋەتلىك بولسا كېرەك. تەيۋەنگە كېلىپ ئورۇنلاشتى، دېڭىز ئارمىيەسىگە مۇناسىۋەتلىك تەيۋەنگە كىرىپ ئورۇنلاشتى دېدى. ئاندىن ئانا يەنە قېلىپ قاپتۇ گەپ ئېسىمدە. ئانا ئىسرائىلىيەنىڭ باش ئەلچىخانىسى ھېلىقىدەك زىيانكەشلىككە ئۇچرىغاندا دوختۇرخانىغا ئاپىرىپتۇ، ئەھۋالى ياخشى. دەرھال شۇ پەيتتە ئىسرائىلىيەنىڭ تەيۋەندە تۇرۇشلۇق ۋاكالەتخانىسى ياكى ھېلىقى ئىش باشقۇرۇش ئورنى دېگەندەك ئورۇن. شۇ ئورۇننىڭ باشلىقى ئىسمىنى بەرمەپتۇ. شۇ ئورۇننىڭ باشلىقى دەپتىكى، تەيۋەننىڭ سەي يىڭۋېن خانىمنى تەيۋەننىڭ پىرېزىدېنتى دەپ ئاتىغان گەپ. بۇ خەۋەرلەرنى تاڭلىقلار، يېڭى تاڭلىقلار تېلېۋىزىيەسى لى مۇياڭ ئەپەندى بەردى بۇ خەۋەرنى. شۇ دەپتىكى، سەي يىڭۋېن پىرېزىدېنت دەپتۇ. ئىسرائىلىيە ئەمدى بىر كەسكىن ھۆكۈمەت دەڭلار. ئەمدى سىلەر تونۇيسىلەر، بىلىۋاتىسىلەر، ھازىر كەسكىن ھۆكۈمەت ئىسرائىلىيە. سەن بېيجىڭدا بىزنىڭ ئەلچىخانىغا بۇنداق قول سالغان بولساڭ، مانا ئەمدى مەن تەيۋەندە مانداق بىر سىگنال بېرىپ قوياي. سەي يىڭۋېن پىرېزىدېنت، تەيۋەن ھۆكۈمىتىنىڭ پىرېزىدېنت، دۆلىتىنىڭ پىرېزىدېنتى. مۇشۇنداق بىر سىگنال بەردى دېگەن گەپ، ۋەتەندىشىم. ئاناندىن كېيىن يەنە سىلەرگە سۆزلەيدىغان نېمىلەر؟ ئاناندىن كېيىن ئاخىرىدا شۇنى دەيمىز، ئەتىدىن خالىساق، قېنى، ۋەدە بەرمەي، ۋەدە بەرمەي، لېكىن ھازىر سۆزلەپ باقاي. بىر نەرسىنى ئېنىقلاپ باقايلى، ۋەتەندىشىم. مەسىلەن، ۋلادىمىر پۇتىن كەتتى دەيلى. ھازىر جۇڭگودىكى ۋەزىيەتتىن ئۆزىدىن ئېيتسىڭىز، نېمە دېسىڭىز، ئىقتىساد ئۇنداق بولدى، ئۆي ئىمارەت تىجارىتى مۇنداق بولدى، تاشقى سودىسى غۇچىلاشتى، ئىمپورت تەسىرگە ئۇچرىدى. مۇشۇلارنىڭ ھەممىسىنى سۆزلەپ كەلدۇق. ھازىر بىراقلا بىر كەيپىيات ھازىر جۇڭگودا. ۋەزىيەتنىڭ جىددىيلىكى ۋە تۆۋەنگە سىيرىلىشى، كۆڭۈلسىز بىر ھالەتكە يېتىپ كېلىشى. سەۋەبى نېمە دېسىڭىز، جۇڭگوچە مۆجىزە. يەنى جۇڭگو ئىقتىسادىي مۆجىزەسى. بۇنى ئېيتساڭ، پۈتۈن دۇنياغا شۇنداق تارقاتقان. پۈتۈن دۇنيا مەتبۇئاتلىرىغا ماسلىشىپ، جۇڭگو مەتبۇئاتلىرى، جۇڭگو مەتبۇئاتلىرىغا ماسلىشىپ، بۇ ئاۋۋالقى 10 يىل ئىچىدە پۈتۈن دۇنياغا شۇنداق تارقاتقان ئىدى. ئەمدى ھازىر دۇنيا مەتبۇئاتلىرى تۇيۇقسىزلا ئۆزگىرىپ، جۇڭگونىڭ ئىقتىساد مۆجىزەسى دېگەن گەپنى ئىستېمالدىن تاشلىدى دېگەن گەپ. ياكى مەتبۇئاتقا ئېلىپ چىقىشتىن قالدۇرۇپ قويدى دېگەن گەپ. ھازىر ئەمدى شۇ ۋاقىتتا دوست تارتىشىپ، خەلقئاراغا شۇ تەشۋىقاتنى قىلغان جۇڭگو مەتبۇئاتلىرىدا نۇرغۇن مەتبۇئاتلار تىنجىپ كەتتى. بىر ئىككى گېزىت، كومپارتىيەنىڭ گېزىتى قالدى دەيدۇ. ئىقتىسادنى ئەسلىگە كەلدى، كەلمىدى، ئۇ بۇ دەپ تەشۋىق قىلىدىغان ئىككى ئۈچ تال گېزىت قالدى، لېكىن بۇ گېزىتنىڭ خەۋىرىنىمۇ جۇڭگودا ئاڭلايدىغان ئادەم يوق دەيدۇ. جۇڭگولۇقنىڭ ئۆزىنىڭ جېنىغا، ھاياتىغا مۇناسىۋەتلىك بولغان ئىقتىساد مەسىلىسى توغرىسىدا خەۋەرنى ياكى تەشۋىقاتنى جۇڭگودا ئاڭلايدىغان ئادەم يوق ھازىر بۈگۈنكى كۈندە. بۇ نېمە دەيدۇ دېسىڭىز، ۋەزىيەت تېخىمۇ يامانلاشتى. مەسىلەن، سەن ئىقتىساد توغرىسىدا ئۇنى بۇنى دەۋاتىسەن، بۇنى ئاڭلايدىغان ئادەم يوق. چۈشەندىڭىزمۇ، ۋەتەنداش؟ ما جۇڭگونىڭ ئىقتىسادىي ئەھۋالى ھەم سىياسىي ۋەزىيىتى دېسىڭىز بولدى. ھازىر ئەمدى ئىسرائىلىيە تەرەپتىن، مەسىلەن، مۇنداق بىر ماۋزۇ كەلدى. ئىران سۈرىيەدە ئىككىنچى فرونت ئېچىشقا، ھەربىي قورال-ياراغ ئورۇنلاشتۇرۇشقا ئۇرۇنۇۋاتىدۇ، دەپ كۆرسەتتى ئىسرائىلىيە مەتبۇئاتلىرى. ماۋزۇلۇق خەۋەر 10-ئاينىڭ 14-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. ھازىر ئەمدى سۈرىيەگە، ئىران نېمە، ئىسرائىلىيە بىر ئىككى قېتىم ھۇجۇم قىلدى. مەسىلەن، ئايروپىلان ئىستانسىلىرى ھەرىكەت قىلالمايدىغان، ئايروپىلان چىقالمايدىغان، چۈشەلمەيدىغان ھالەتكە كەلتۈرگەن ئىدى. ھازىر ئەمدى ئىسرائىلىيە مەتبۇئاتلىرىنىڭ بۇ سۆزىدە نېمە دېيىلدى دېسىڭىز، ئىران تەييارلىق قىلىۋاتىدۇ. سۈرىيەگە ھەربىي قورال-ياراغ ئورۇنلاشتۇرۇۋاتىدۇ. ھەربىي قورال-ياراغ بىلەن ئىككىنچى فرونت، يەنى گازادا سەن ئۇرۇش مەيدانى تەييارلىغان بولساڭ، مەن سۈرىيەدە ساڭا قارشى ئۇرۇش مەيدانى تەييارلايمەن دەۋاتىدۇ. مۇشۇنداق گەپ. باشتا بىز نېمە دېدۇق؟ ئىران، مەن خاماستىن كەينىدە ئەمەس دېدى. ئەمدىلىكتە بۇ يەردە بۇ خەۋەردە خاماس، نېمە؟ ئىران ھازىر سۈرىيەدە ھەربىي قورال-ياراغ ئورۇنلاشتۇرۇش بىلەن ئىككىنچى فرونت، ئۇرۇش فرونتى ئېچىش تەييارلىق قىلىۋاتىدۇ، دېدى. بۇنى ئىران تەرەپتىن ياكى ياق دېگەن كىشىمۇ خەۋەرمۇ چىقماپتۇ. ياكى مۇقىملاشتۇرغان خەۋەرمۇ چىقماپتۇ. لېكىن بۇنى ئىسرائىلىيە گېزىتلىرى ئەنە ئاشۇنداق خەۋەر قىلغان گەپ، ۋەتەنداش. ئەمدى بايا مەن دېدىم، سىلەرگە ئېيتىپ قويىدىغان بىر ۋەزىيەت دېدىم. ۋەزىيەت ئەمەس، بىر ئىلىم، بىر تارىخقا مۇناسىۋەتلىك ئىش، ۋەتەنداش. سىز شۇنىڭغا دىققەت قىلىڭكى، ھازىر خاماس بىلەن ئىسرائىلىيە ئوتتۇرىسىدا ئۇرۇش بولدى، مۇشۇ دەرىجىگە يەتتى ھەم بولۇۋاتىدۇ دەيلى. ئادىللىق بىلەن، ئادالەت بىلەن پىكىر قىلىش توغرا كەلسە، مەسىلەن، ھەر قانداق دىننىڭ، مەيلى خىرىستىيان دىنى، مەيلى ئىسلام دىنى، مەيلى بۇددا دىنىنىڭ پەلسەپىۋى ئاساسلىرىدىكى ئاساسلىق بىر كارامەت ئىنسانپەرۋەرلىك بىلەن ئادىمىگەرچىلىك. دىننىڭ ئەخلاق سىستېمىسى ياكى ئەخلاق نەزەرىيىسى ياكى ئەخلاق قاراشلىرى تەكىتلەيدىغان ئەڭ مۇھىم نۇقتا ئىنسانپەرۋەرلىك بىلەن ئادىمىگەرچىلىك، ۋەتەنداش. چۈشەندىڭىزمۇ؟ ئىنسانپەرۋەرلىك بىلەن ئادىمىگەرچىلىكنىڭ ئاساسىدا تۇرىدىغان نەرسە، يەنى ئەھلى ئادالەت. ئەھلى ئادالەت، سەن كىم بولۇشۇڭدىن قەتئىينەزەر، سەن خاماس بولامسەن، ئىسرائىل بولامسەن، بۇددىست بولامسەن، كىم بولۇشۇڭدىن قەتئىينەزەر، سەن ئادەم ئىكەنسەن، ئىنسان ئىكەنسەن، ھەق، ھەقىقەت، ئەھلى ئادالەت ئۈستىدە چىڭ تۇرالىساڭ، مانا مۇشۇ ۋاقىت سەن ئىنسانلىقىڭنى جارى قىلدۇرغان بولىسەن. شۇ ۋاقىت سەن ئىشەنگەن ئېتىقاد ۋە دىننىڭ روھىنىمۇ جارى قىلدۇرغان بولىسەن. بىراق مەزھەپچىلىك، تار مەزھەپچىلىك بىلەن ھېلىقى بىر رامكىنىڭ ئىچىگە كىرىۋېلىپ، مەن مانىڭغا ئېتىقاد قىلاتتىم، شۇڭا ئانىڭ ئېتىقاد قىلىدىغان ئادەمنى قارىلايمەن. بۇنىڭ توغرا بولىدۇ، ئۇنىڭ خاتا بولىدۇ دېسەڭ، بۇ خاتا. ئۆزۈڭنىڭ ئەقىدە ئېتىقادىغا ئۆزۈڭ قارشى تۇرغان بولىسەن، ئەي ئىنسان بالىسى. شۇڭا مۇشۇ يەردە ئېيتىپ قويىدىغان بىر گەپ شۇكەنكى، ئەرەب يېرىم ئارىلىدا، ئەرەب يېرىم ئارىلىغا رىم ئىمپېرىيەسى ھۆكۈمرانلىق قىلدى. بۈيۈك بىرىتانىيە ھۆكۈمرانلىق قىلدى. ئوسمان ئىمپېرىيەسى سۇلتانلىقى ھۆكۈمرانلىق قىلدى. مۇشۇ جەرياندا، ۋەتەنداش، مۇشۇ زېمىن ياكى پەلەستىن دەپ ئاتالغان مۇشۇ زېمىن زادى كىمنىڭ زېمىنى؟ زادى كىمنىڭ تۇپرىقى؟ بۇ ۋەتەن، يەر، ما يەر، مۇشۇ يەر زادى كىمنىڭ؟ مانا بۇ ئەھلى ئادالەت تەلەپ قىلىدىغان پىكىردۇر، ۋەتەنداش. ئەتىگۈن ۋاقتىمىز يەتسە، ئالدىنقى شەرت، مۇشۇ توغرىدا ۋەتەنداشلارغا لېكسىيە بىلەن بىلىمدار ياكى خەۋەردار قىلىدىغان بىرەر پارچە ماقالە يېتىپ كەلدى، شۇنى تەرجىمە قىلىپ ۋەتەنداشلارغا يەتكۈزىمىز. ئەسلى بۇ زېمىن تەگى تەكتىدىن ئىسرائىللارنىڭ زېمىنى. چۈشەندىڭىزمۇ؟ ئىسرائىللارنىڭ زېمىنى. ھېلىقى مەتبۇئاتلاردا ئېقىپ يۈرگەن بىر گەپ بارغۇ. مەسىلەن، ئىسرائىلىيەلىكلەر ئىسرائىلىيەدىن ئىسرائىلىيەگە ياكى پەلەستىنگە كۆچۈپ كېلىپ، ئۆزى پۇل تېپىشقا ماھىر خەلق بولغاچقا، يەر سېتىۋېلىپ، ئۆزىنىڭ دۆلەتنىڭ تۇپرىقى ۋە زېمىنىنى پەيدا قىلغان. بۇنى قانداقتۇر مەمەتتىن، سەمەتتىن، ئىسمائىلدىن سېتىۋالغان يەر ئەمەسكەن بۇ، ۋەتەنداش. تۈركىيە ئوسمانلى سۇلتانلىقى پادىشاھلىق ئوردىسىدىن، پادىشاھنىڭ مۈلكىدىن سېتىۋالغان يەر. بۈيۈك بىرىتانىيە پادىشاھلىق ئوردىسىدىن، پادىشاھنىڭ مۈلكى بىساتىدىن ئېلىپ سېتىۋالغان يەر. شۇنداقلا رىم ئىمپېرىيەسى ھۆكۈمرانلىق قىلغان ۋاقتىمۇ شۇلاردىن ئېلىپ سېتىۋالغان يەر. مانا ماۋۇ ئىسرائىللارنىڭ ئەقلى، ئەڭ بۈيۈك ئەقلى دەپ مانا مۇشۇ يەردە گەپ قىلىش، ۋەتەنداش. چۈشەندىڭىزمۇ؟ بۇ بىر شەخسنىڭ ئوتتۇرا جەڭ جېدەل بىلەن بۈگۈن سېتىۋېلىپ، ئەتە تېنىۋالىدۇ. بۇ ھۆكۈمەت ئىمپېرىيەلەرنىڭ قولىدىن ئىسرائىللار يەر سېتىۋېلىپ، ئۇ يەرنى ئۆزىنىڭ مۈلكى، ئەمەلىيەتتە ئۆزىنىڭ بولسىمۇ، چۈنكى بۇ يەرگە ھۆكۈمرانلىق قىلالمىغاندىكىن ئەينى چاغدا ئىسرائىللار. شۇنداقمۇ يا؟ بۇ يەر، بۇ زېمىن ئەسلى تېگىدىن ئىسرائىللارنىڭ زېمىنى. چۈشەندىڭىزمۇ؟ شۇڭا ئەتە-ئۆگۈندىن باشلاپ بۇ ئۇزۇن ماقالە، ئەمدى بىر پاراقتىن، ئىككى پاراقتىن ۋەتەنداشلارغا بىلىم بېرىش شەكلىدە يەتكۈزىمىز. ئاندىن ئۇكىمىز ئۇيغۇر بالىسى ئەركىن روزى ئەپەندىم، تۈنۈگۈنكى سىياسەت تەپەككۇرىڭىزدىن خوش بولدۇم. تۈنۈگۈن سۆزلىگەن لېكسىيىڭىزنى ئاڭلىدىم. ئۇيغۇردا بۈگۈنكى كۈندە شۇنداق تەپەككۇر، شۇنداق سىياسەت بولۇشى كېرەك، ۋەتەنداش. بۇ يەردە مەن ھازىر دېدىم، ئەقلىي ئادالەت، ھەق، ناھەق زادى نېمە؟ بۇنى ئايرىپ تۇرۇپ، ئانا شۇنىڭ ئۈستىگە دەسسەپ تۇرۇپ، دۇنياۋى سىياسىي ھادىسىلەرگە مۇئامىلە قىلىشقا توغرا كېلىدۇ، ۋەتەنداش.